السلام عليكم أعزائي المتتبعين، ومع درس جديد في سلسلة Les figures de style. اليوم سنتعرف على لا ليتود. في نهاية هذا الدرس إن شاء الله ستكونون قادرين على التعرف وتحديد une méthode dans un texte littéraire. On va lire d'abord les phrases et puis on va expliquer. نقرأ أولا الجمل ونمر للشرح. الجملة الأولى: Cette voiture n'est pas laide. Cette voiture n'est pas laide. هذه السيارة ليست قبيحة. La deuxième phrase: Cet élève ne semble pas stupide. Cet élève ne semble pas stupide. هذا التلميذ لا يبدو غبيا. الجملة الثالثة: Celui qui sème aujourd'hui ne va pas récolter demain. الذي يزرع اليوم لن يحصد غدا. إذن نبدأ بالجملة الأولى. Une voiture n'est pas laide. هذه السيارة ليست قبيحة، بمعنى أنها جميلة، ولكن نحن لم نقل أنها جميلة. Cette voiture n'est pas laide, ça veut dire que cette voiture est belle. Mais nous, on n'a pas dit belle, on a dit n'est pas laide. Donc, qui a plus de valeur? Est-ce n'est pas laide ou belle؟ ما هي العبارة التي لها قيمة أحسن؟ هل هي n'est pas laide أو belle؟ Bien sûr, c'est belle. هي اللي عندها قيمة أكثر من ليست قبيحة. جميلة، يعني يستحسن أن نقول أنها جميلة عوض أن نقول أنها ليست قبيحة. ولكن هنا الذي يكتب هذه الجملة لديه الغرض في قول ذلك، يعني هو له هدف أو غاية في نفسه، يريد أن لا يستعمل كلمة جميلة، بل يريد أن يستعمل كلمة قبيحة وأن ينفيها لكي يقول أنها جميلة عوض أن يقول أنها جميلة. إذن هنا يقول أقل للتعبير عن أكثر، يقول أو يعبر بشكل أقل لكي يقول شيئا أكبر. D'accord? En français on dit il dit moins pour suggérer plus. يقول أقل ليعبر عن شيء أكثر. إذن لاحظوا معي أن هنا لدينا laid، هذه الصفة قبيحة هي ضد belle. إذن laid ضد belle، ولكن ما الذي جعل من laid قريبة من belle؟ هو النفي. n'est pas laid. D'accord? Donc في الجملة الثانية لدينا cet élève ne semble pas stupide. هذا التلميذ لا يبدو عليه الغباء أو لا يبدو غبيا. Cet élève ne semble pas stupide. Donc, si cet élève ne semble pas stupide, alors elle est intelligent. Donc, normalement, elle est intelligent, etc. Mais nous, on n'a pas dit qu'il est intelligent, on a dit qu'il n'est pas ou qu'il ne semble pas stupide. إذن هذه العبارة ne semble pas stupide، لا يبدو غبيا، هي تساوي ذكيا، ولكن نحن استعملنا النفي لكلمة غبي كي تصبح متساوية مع ذكي. إذن هنا الذي قال هذه الجملة له غاية في نفسه أن يخبئ كلمة ذكي ويستعمل كلمة غبي مع النفي. إذن كما في الجملة الأولى، هذا stupide غبي في الحقيقة هي عكس intelligent، ولكن بإضافة la négation النفي ne pas أصبحت تقاربها، ولكن هي أقل قيمة منها. يعني أن نقول هذا التلميذ ليس غبيا أقل من أن أقول هذا التلميذ ذكيا، ولو أن لهما تقريبا نفس المعنى، ولكن درجة التعبير أو درجة جمال الجملة تبقى في أنها استعملت النفي زائد كلمة مضادة لما نريد أن نقوله. مفهوم؟ إذن أعيد. Cet élève ne semble pas stupide pour dire cet élève est intelligent، ولكن نحن لم نقل intelligent، قلنا ne semble pas stupide. كذلك هنا قلنا أقل ما نريد أن نعبر عنه، لأن ذكي تبقى أحسن من
ليس غبيا. d'accord. أن أقول لشخص أنك لست غبيا أقل قيمة من أن أقول لشخص مثلا أنت ذكي أو أنت شخص ذكي. إذن هنا قلنا أقل وعبرنا عن أكثر. دائما ركزوا معي في هذه الجملة. أقول أقل ولكن أعبر عن أكثر. Je dis moins pour exprimer plus. La dernière phrase. Celui qui sème aujourd'hui ne va pas récolter demain. الذي يزرع اليوم لن يحصد غدا. Donc ne pas récolter demain. إذن إن لم يكن سيحصد غدا متى سيحصد؟ إذن الذي يزرع هل يحصد قريبا؟ سيحصد بعد مرور سنة على الأرجح. ولكن نحن لم نستعمل سنة 365 يوما، استعملنا يوما فقط، يوما واحدا فقط. إذن هنا عبرنا على الكثير بقول الأقل أو العكس، قلنا الأقل للتعبير عن الكثير. إذن من يزرع اليوم سيحصد بعد عام، بعد 365 يوما، وليس بعد يوم. وكذلك هنا نقول ne va pas récolter demain، لن يحصد غدا. إذن كان من الأرجح أن أقول سيحصد بعد مرور سنة. الذي يزرع اليوم سيحصد بعد مرور سنة، ولكن استبدلنا سنة بيوم ولكن مع النفي. ne va pas récolter demain. Ça veut dire il va récolter après 365 jours si on peut dire. إذن لاحظنا دائما في الجمل الثلاثة نقول أقل للتعبير عن أكثر. On dit moins pour exprimer plus ou pour suggérer plus. Donc هذا الأسلوب في اللغة الفرنسية يسمى la létote. إذن نمر إلى التعريف. On passe à la définition. La létote est une figure de style parmi les figures de style d'atténuation qui consiste à dire moins pour exprimer et suggérer plus. إذن هاد لا ليطوت هي من لي فيغور دو ستيل ديال لاتينياسيون، يعني ديال التخفيف اللي كتخفف من واحد الفكرة، بحيث أنها تستلزم أن نعبر عن فكرة بطريقة مخففة أو بشكل يقلل من الفكرة الأصلية أو ينقص من حدة الفكرة الأصلية. وتذكروا جيدا أعزائي المتتبعين أن لا ليطوت هدفها هو التخفيف من فكرة معينة بهدف التسليط الضوء على الفكرة المخففة. فهي تختلف تماما عن لوفيميزم الذي هدفه أن يخفف من فكرة صادمة بحيث أن المتلقي لا يشعر بها. إذن أعيد وأكرر كي نعلم الفرق الأكيد بين لا ليطوت و لوفيميزم. لا ليطوت يخفف وكذلك لوفيميزم يخفف من الفكرة، لكن هدفهما يختلفان. فلا ليطوت تخفف من فكرة من أجل التسليط أو تسليط الضوء أكثر عليها، في حين أن لوفيميزم يخفف من فكرة لكي يخفي الجانب الصادم فيها على المتلقي. وسنرى ذلك كذلك عندما سنشرح لا فيغور دو ستيل دو لوفيميزم. أعزائي المتتبعين، الحصة ديالنا انتهت. ما تنساوش تابوناو وتاكتيفيو الجرس باش يوصلكم أي درس جديد. Chers téléspectateurs, n'oubliez pas de vous abonner et d'activer la cloche pour recevoir les nouvelles leçons. Au revoir.